Am 92, sësia Adari, am hatë në gërëtën, në krabe rëpën në gëndi Hazakhi Zatan. Am lëdi hatë në gërëtën, am lë bën qafë kërën, am qëllu hatë hapë bën qafë kërën. Të vek i bardan, am duazda hapë ishtën. Bujara me gjë, brasti gjë dë gënda, gënda me dhela mëslimantit, gënda ki, okej, okay, jani më bëgënaz bu. Vë gjë dë zaman dë dëmida, avë Sufi ki yani mücadele bejin Hizbullah şey olarak kaut kirin. Sufi günde destek kirin. O işte biz Batmanı vana şahı kuvvet nevederi. Emeci kısmak cumayı koyun hamatına girtin, adve davet hamatına girtin. İnsani valat parez bu. Editirici ho ki Sufi kadına kuya kirin. Vice vana brastici bime seri nedbirin. Rabu kurami ma, brabavi ma yani. Dibar marara kirin. Bu imkami ne beramada şerek derken tıfak kavmi. Kur'an ki min u kharzi ki min jana hoş dazdan. Amtkarın ve de piştina seh sari şundam rahmeti cuana benim. Yani manat khast khozin ne bu banaji. Ama yedi günde yen nakhir khaz yek ujma aciz bu. Yani bafke ma zivi kısmı ma aciz bu. Hav ben mara rakirin, hav dala peş. Tişteki ku manat khast çebi beji şerek ne beramada derken. Her kez yana hoş dost da hozi ne bu bana. Yani sebebi hem hatına girdim, hem dozda habatına girdim. Sıvı şah sal ceza da anama. Ve mesle salih o hılas kir. Parasına ama da hatta davici me got ki dozama adliya. Köy kavgası yani şerin hava günde. Ne siyasi ama o kırın siyasi siyaset eve girdim. Doğal olarak cemci avukat siyaseti de seh salih hum razan. Ve hem derketin. İroji yani kurame med gunda ikov tfaqna bara ma da qawmi ab qadra hati sirema u denge masabken bibhizin am dukhazin dasti ashti ji dirji wana bukin am dukhazin de mijara khoji bishirani am ser bugirin hekene başqa ye pisar mana hati armanja ma ji ava hadafa ma ye kemi ji ava binaji hal bukin chimki kurame mana birabave mana am khuni goshti havduna tfaq guhata sirema ام دوچه تشتاد در باس بی سینگری که بخشی نسر، این از اند دلیم الهام برای افت خوش بی ارمانج ماجی آب. براستی یعنی اف پلیتیکا دولت وی زمانی، یعنی انسان قروجی و نه قروجی آنجی حزب الله آنجی تشتی کی کوت عالی دولت ایدا کوت نه دوی عالی دبانت دیرک من جم ارگن قونه جیل جم جیت هم جیل جم وانا همه وکی رخستنا دیجی وانا دل. قبول تكرم وجبر ويك يعني براستيجي كونها ام ما تشتكي ولو قبول بكره انا ما ده ميرجي بكشتانيك من هذا تقدرت و براتيك الميدان يا هرغا كي تشتكي كي تشاوات كي هركز بيني الصرف كو ما تشكا خستكا ما قبول نكر ابقى جزاي هني جزاي جران المهاتا بري و براستیجی شرکی نفخویی بود، یعنی شرب براتیه بود، یعنی به حمدی امکتنه و اتفاق بوهات سریما شیطانی کو وینا بیعیش خرات کردن پر بود، اجبر کو اکرم جدا خویا کردن و صاب، یعنی نهشتن کو عمل هفور، نهشتن کو عمل هفرونن و اتفاق هنی هات سریما و ام هفق سید گرتگیه دمان لی آرمانجا دولت اش خواه کبشه. آرمانجا دولت اش خواه بلی. تقاضی کو مبهب بده کشتن. مبهب مجهب پارچه بکی. مچیک بکی. به آرمانجی ات که ول هر دریج گلک جی افتشته حالو پیکانی. نهایی هنگی جی هنگی آرمانجا و او بو. بید دوره شرنخی براستی جی هدف دهاتا گرتن. یعنی لوی ویدم کی لشرنخی هاتا گرتن اغلب و 125 جزا دانید. جزا دانی ده اش بوی کو وی ملتی ملتی بو تانی چارتر سان دی بکن او تشته نه حمو هات مکرن او بوی هاوی بو نخو جزای ما و بخود گوت او حوال جی تبلوی دل جما بو نه گا بک محکمه دا حاکم مخصوص بوی کو ام بی زندگو دگو سوجی جا پارزر رد گوت گو سوجی ان سیاسی له ور حاصل ولو او تکل گو سوجی کی عدلیه و بخوایی نه چیک نت کرد. چه ویلی بود ضعفه که دماده ببینن. و سال تانی نزمان، اما دیتن گوشت کنی نه همان جذاب مبزل قانون. از برای خود زدنم حتی 2000 چهارده جمع گل هم.
Yani 24 sala zindan edici. Am çune kija zindan mi gel hafdu bu. Zaten am l'avuli zindan amad ima. Pey veram sevkiya ceyan ekirin. Am du sala l'vedir ima. Jodim cezavi vala kirin. Girtigi hem hatine ya avki ya dil oki. L'vedeciyem 10 sala l'vedir ima. İdem jodim khostaka khu am hatine avki midyadi. Am liya midyadi 4 sala man. Am jodim şafti ya rıza ekirin. Mardu bhavraji. لودری عطا داده و چرده هیچ جزو برای خون گل هفده بود. لودری ما سوکی طلبی سوک کرد یعنی به پری خوهر نه زی گرتیگه که نزدیک ما ملای اوکی مال باته. یا حاجی یا برای مدرکت یا سویره که از ما مال لودری برای مجبوره جی چویا اوکی آر را حلوانه و او لودری ما حتی لودری تخلیه بود. وی مجی زتن یازده سالی خوا الیار زایمان اجل لودری تخلیه بود. بگو ما دوازده سال دا yani pır bir aynı mahana pır ave mesele hoşana ne hoşana hemgini hana edil hoşi hana vücut adı sabah gusse sala ama şki jani des be bugün şki jani خلاص bugün ajvena nizanım ya her yi hoş zindan edet girtige heda nava havalti der hi havalti bu ya her yi hoş ev bu ya ku marif selinga digri aku irada marif hordeki او دکه او رحیه والتیه یا نوا هوا لدا پیلاشم کلکتیف جیانک او مینالک جیانک او بیجی یعنی تدخوازی تریلیونر با تدخوازی کره گوانکی با فرقه تو تکسی تنه یا دلخوشی هری دلخوشی افا و یا خمگینی جی زندان ده جی یعنی نیار سر انسان اد لیزی انسان اکی مثلا پچک زعف پی رهبی جبوی کبکشن جم خوا ده جارم مثلا پشمالق یاساسی درخستم هری داوی 2004 از بنابه ایوا دونش یاساسی دکن ایخانات یاساسی دوینا دا جی ای پی انسانی مثلا که هاقاسی امک دان هاقاسی کد دان زندانی دا دیگرتیگه دا یه کچون جم نیار جی ها بون اوینا چکی انسان خمگین دکی او دکی مانات خواست یعنی پشتی قا امک وی قا تعب کد مانات خواست بیم قامی مثلا زندانی در بکوین 2003 پشتی قا افاتی پی سیستم اخسان دوری دا مگو تشتگیم خوبه مجول بکن گره که هبی زاتا ما پردوکت خوانده روژانا زاتا جیانا ما ده گرتگیه دا یک جی پرورده یا دیتری جی خوانده پردوکا یا فعالیت او کنه کلترال فعالیت اتکین لکن او جی سی پورا گو کلیتکا گو که یا چکنا مورالا یا صعوبات هن ویم قامعنی مثلا دربازده بی و گیتری جی زمان دمه والا جی یا با والا را صعوبات کرنا یا جی پرتو کندن ها ویم قامی در باز دی به افزاتن اف اوکی ما تجیبون یعنی برنامه ما تجیبون آیا و نم چه وقت است بیکر او یک هوا جد گوتن باب روسیه کی افریقا لی بود ترتی کی درد کرد مجوی نه تماشا کر جا کرد دوا باوریم بعد مگوزی چی بکم و مجوی معظم استاندن و دست بیکر می تلویزیونی وی تماشا دکر و رجای تریم عین وینه وی چی دکر حتی قدره که می قوپیا وی چی دکر تفکی جیم دان هوالا او دنه مال باته خو او کیف خوښ دبون مال بات کیف خوښ دبون اج کیف خوښ دبون میجی له حتاج مدات متخون او شو هر کس یتخون کوز به متنه یتخون هر کس یتخون نویس ابم جول بو متشته کی منه هوبی تنه بو یعنی به زمانه خو دی تریب حوالاره دانستان دین رندر باست کی اغله بد مشی ام مشی به مشی در باست کی او اولی براستی وکی مو کاری گرتیگه جیانا گرتیگه اش کو سه سالن بگلک بشا بده بین زمان اول وقتی ما هاتنا زندانی هم هاتنا گرتیگه هم هاتنا گرتیگه آمده هنک ایریشه دو عسکری سرمشی بون او دهاتنا دیگرینی پولیتیقا که هاو مخصوص دیگو سوله خود اینن پارکی خوش خوکن ما جینات که تب رب المد خستن وقتی دهات نارمی، عسکری گود هات نارمی، حتی چند سال اول وی در باسکر پشتی ورم چونه جهانی و ور حاصل و هنگی دم قویش آب و دم قویش آب و براستی هر تش نخراب بو زیاد اوک نبو پای ور ایدی اب اودا سیستمی کو کت دوره یعنی اودی انتاب براستی زحمت چوب جیبون وقتی نوشید کردم گمی چه ود دوا و دادا جیان کن لی وقتی هم چونه هنو هدید انسان فرد بود
يعني انسان حجرك طن دجيبي چند روزه گوته داد منی و که گوهرتم دور ده وسا فیر ده بیم جی فیر بون ما زحمتی زحف دکش آنها کو من دکش ولی او مجارات تجربه ای دی هر تش هاتا او کردن پیرا جه صحبت هوا بکردن نزوان هوالا کرمانی زمانه نخواز مبکم جیانم یا ناف هوالا اجبر کو هر کس وکی هوا هر کس جهف هست که هر کس تخوازه هفدو پیش بیخه تخوازه هفدو پرورده بکی اجبر وی که سقنتیج انسانی کو باوریای هبر چه نابی دت کود دت بی بلا ببی هوال هفدو تمام دکن هوال هفدو برخس نیت و هفدو چه دکن یعنی اراده که خورت تی پی و انسان بوی اراده کاری خو سرپیا بگیری دت زندان یعنی گرتیگه بسری خو جین خوشیه چونکی تو دور دست اکسیژن نابینی تو پیل آخر ناکی تو هوا کی پاکش ناستینی هندرو دیجی عینی ها کزت جایی دور نابینی همی ده مترن پنج مترن عین رنگا و جن نخوشی یعنی تم هنا یعنی هوا لیکو نخوش نکوی تنیا لیبل ما دوما دیگو یا یکو لسل لنگا دگری و مناوی تداوی یعنی دبی آریکار جیرا مناویتا نبرا حوالتیه یا جبت بنا آریکار پرسگیری که خویی نخوشی هم هفته رو پار و دکن جبت بنا آریکار و او دکن و بیده دیگرتی گه دا براستی جی بلکی جنکار عجیب وره جی همان همان حوالی کمن حمی هر وقت که بجیش کلی هاتیا یعنی دهلا تندرستی دا دهلا بجن نخوشی دا دهلا وکا دا بجیش وی دیمگو یعنی یا پیش مناویت بو یا دیتری جی ملگوری درفتی خوا امکانی خوا تشوی دستی مدا لگوری نخوشی اکو مزاوال پی کتبانا ما تدویه وانا دکر اما تدویه که کتو بیجی یعنی سونش جی بگری پشکی زور بو تگازی مثلا اداره جی دکی نی ساعته مثلا برسوات نه ده حتا کو عجیل سرویس وره حتا تا جزاوی در بیغن گرتی گهت اینک پرسودوری و اینک بروکراسی این ها ساعت اکتیفت چی یعنی یکی گرتی گه ده بین قانمسی در باس بکی آنجی قریانات دل در باس بکی خلاصی ها وینا جا صدی نوت و نه نقطه نه تنه تشتی کو مثلا جدر و دا جالی تندرستی و ببنا آلیکار هوا تف جهو رد بیجن و جدر و دا دخواستن مثلا گیابون تشتی کو تندرستی را اوی چه خون چه ناخون براستی جی جتختو جبجیش که به چیتر جهو رد بونا آلیکار لیا هری گرن مورال بو آلی چه بو یعنی تا مورال دابان ددا حوالی خو حوالی تا پسکولوژیک من رحد بو و او نخوشی تیک دبرن براستی جی بی هاوی آلی کاری اما بی هاوی بو ماجی پیدا باشقا درفتا که می کنم بگرینن آنم ببنه دره آن چی جیب کنش خاطنه همو چی جاورت بون آلی کاری اوالی می سقط هبانا اوالی چی که بانا اوال اشخور مرا یا آلی کاری بارد کرن پاقجی اوابانا جلی اوابانا فلان بانا تشبانا همو اوال تف سفر برد بون جوار آلی کاری دکرن بی هاوی بو یعنی تشتی آلی کاری اما کو هی یه در گور در فتح زندانه ل جم خو ما پیک تانین و حیاج مدهات ما ریکاری ها دید کرد. یعنی روزافا ما جیاز در و نقطو. چون که ما چوپاند به تلویزیون بانا به آوا گورش جوانا ما چوپاند تم او کامل سر بو. یعنی جد و چی چید بی چی چینا بی دوام جرده حیا ما جیه بو ما جیلوی گوری نرخانی خو مثلا بازار ما پرتوب دخندن دیلم بیژن هر دالی دا اگه هیام مه بو جس سبایی که جی وقتی که مثلا گشادانی کوچید بون گوارتن و گوارتنی کوچید بون امجد نگاری بون و تلویزیون دتی تا وقتی ما تماشات کرد و زنات بیژه اکنون تا تلفن کنگی مثلا کرد تلفن مثلا تلویزیون دیت بون ما دیواری هوش دکن هو دکن هو دکن ما دکم جی وساب کن اما هاتن جمعه پر عجیب هات زاروکی من نویی مام فیر کردم اونا حوالی می کودادی پشتی مرد هات نزیندانه یا یه مثلا یه هری نو سه چهار سال بوهاته بو و آنها ما جواب پرس دکر مرد گوتن مرد گوتن تئوری کولا مزانی بو اما پراتی کولا ما لصف من کم پیک بینم چون که او در فتح متن بو و ما تنش در با همونو که آنها فیر بوم هیچی نزانم آنجا هم کار بنه تلفن آخه فکن بگیرن برسه که بدن و گیتیم شکل زدات بیشم زانن نه اما مزانن او فیسبوک بول کن چنا بهانا زین زاب بلی بکم بلی بلی وی چا غیری زندان د گرتگی د جی حوال از مرد گوتن و مد تلویزیون لیسه ما گویا ما تماشا دکر ما زانی بودشتنا ما زانی بو می زحمتی ج بکشم در کناش دروا
ولا ما برك شانج يعني دهلا تكنولوجيا ده اما تصاب ان فيكي ما حالش ما نتفيجن هم بصايي كو دهاتن ينو تدي برزا دهاتنا قرتن دهاتنا جمع حتىش ما دهات ما جوات شوبان و تشتيكو مهون نبيني و بغوتني وري غوتن بس ده اوكي ده توليد دمين يعني براتيك كو مهون نكي يختم هاتن ما د براتيكي د براستيجي هنيكي ما زحمتيك شاند يعني وكا قوتش دنياكي تولي دنياك دي تري ام هاتن بازار بخوا داهين نوكا خوانا عرض نوكا خوانا في انسان اخلاقي انسان نوكا ودمام دربنا يعني دانو ستاندن نوكا هنجينا رابون ورنشتن نوكا هنجينا جل لباس حمون نوكا بري نوكا هنجينا هر تشت قهرتنا كتير شيء بيواتش تحمي وقت ما ديتن بتشكي أم أكتبون يعني تمجبوري خفيري وابكي تجي وقت جواكي تربقري أما مو زحمة تكشين أم زحمة تكشين نهاجم زحمة تكشين بدأ نصنا إنسانا راب رابون ورنشتنا راب دردور ناس كرنا راه هي أم نزان هي سبخ نزان من الباجر تازة بقرها روجا كي زارو كاتبونا هفديتني جمع فرسينكو ما تا يا بو تا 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 تبيليات شكي ديال دربا هوس فكري مقوف چه پرس بو بانا او پرس مكر مقو حتى بوا كور مقو كيسكي قومت كتنا بيوادا ما درمانت كن مجبوهن بكو جن كو زراري ندنا زراعتا ما مبيلي اواكي يا داهي مدي دس بقلي كن يا مقوم بز بوشمار مقو مجوارا قو چه ونوت كن او سا يعني في واتشتي حالو يعني بفي هاوي زنداني دا مروف چقا بشو پینجی کت پراتیک ادم هو نبینی پیکانین زورا پیکانین لو بگوتنی و آنجی به پرسکرینی و جواب دانی مروف نکاری بینجی خودش بو ما آزادی یعنی آزادی جزجی گرتگی هدر کتن جبو ما نا آزادی جبر چی بو ما نا آزادی چمکی جواگا ما کسی آزاد تنه داوی روژا ما نا آزاده پشتی من دنبال برچاوی خواه، ام بیش نمیرو دکانش در و مازادنم نه آزادن. جدی و از بوی ما آزادی، هواپیم میل گرتیگه دا، تبکی بین بردن، او روزا ما آزاد ببی، اوش آخری، امو جوگا خود تبکی ما آزادن. اما وی حالی هنیم نه آزادن. وقتی کوز درکتیم براستی درکتیم هم پرکیف کیف خوشید بی، یا ما کوآق سوالیم افشون ما و من براستیجی وقتی که از درجی کتیم یعنی پراتیک دژیم کلک اولو کتا قرکان من که از هواره را بیشتر من هاجی دلم سر آتشی چکو به هزار هواره ما گرتی هنر و روز ما پیروز بن دست دژمن دیا اجبار به که دویم ام آزادی اولو نابینن ام چقال در و جیبن ام چقال کود جیبن ام نه آزادن ام بن دستن انسان کو مثلاً ها جاری وقتم گرتیجه جیبون مجهورت گو مدگود دفکر خودا ام آزادن چقام گرتی جیبنم آزادن لی از آزادیا گشتید بیجم کو گشتی ام آزاد نبن ام کود جیبنم نه آزاد وقتی هات ما گرتن پنج زاروکی ما هون یه مزن استخمین کم دور ده سالی واری هون یعنی وقتی چیلی که میریش کوانا ولو سر هف بن هف دور هون زاتن براحت وینا گرتن نا مالبات دی دای کو حواله ما هون زاروق جب چوچک بون زاتن پنج ها گوچ کرن هر چونه کی دری لو دجی هات اخرا کرن گوچ کر هر داوین سبینه بجیبون تبه جی زاروق چوچک بون او زاتن مازن بون زاروق خلک چون د فرقا د قایقای دکرین خود شمت اندن دلیستن اما پامبو کوم دکرین چاپا دکرین رای سوسی دفروتن حتی اداره خود دکرین حتی جی دهات سر چوبا خواری کم دکرین تا به اونا وی پاشش مارد گوتن مزون بون بکری خواهاتن شوارن سبین خانی چکرین و زوجین تبکی زوجین زاروک واچه بون مثلا هایی مب گلمپری حفده نویه مهانا تورن یعنی و جو اختیم هات نبردان تا بیل زلی گرتگه سسی مناس کرن یکو هات نگلمه کچاقی بچوچک بون ی وقتی ما هاتنا بردن هاتنا پیشاما خوازی ما هات تا یو خوشکام مثلا زوجاندی بونجی مزارو که وانا یک دو ماه دیت بون مکز اگر ناس نذکر من نویه خو مناس کردن و من خوازی خو ناس ذکرن و من برازی خوی پسمامی خو وانا
مکزق ناس نت که ویدیو دهاتن گوته برازیت ها فخارجیت ها ویت ها ده جارم پرس که متقوم افکیا چونکی من ناس نت که مزد حافظ ما ده چکی وسط نبود من ناس نت کردن به ویم قامه هنی یعنی هری زحمتی هم مزد مدید مکشان زورا معرفت تل زید گرتی گهیدی تن آزادی آزادیت عمیق جسته گرتنا دای که ما خالتی که ما ماتی که ما قالك حاجه كي ما مسوفات كرن امن البرسيه بمكم مسد داوي ام قلتنا واسع بك ما كانت شكل في زحمه الحي خين او قام مثلا بجن زاروك زوجين ما داوتنا كتشك يخونا كرك يخون ما نكر نمديت كقيد في زحمه الحي مثلا بجن بافك خستك ويتشيا زاروكي وقت بزوجي مثلا داوتا وانا بكي ان از دوي خوشي وي جوشي مثلا هيس بكي ببيني ما تشتي قالوا نمديت ونمكر شواره زوج جنجی و بکری خواجه هاتن و بکری مجهد مجه مذاکرن. اول جو وقتی مهاتن زحمتی اگو مکشند یک کیف خوشی ما و تورن خودیتن پر کیف خوش بون. یا اگو ما زحمتی مکشم ما ناس نت کن محجوب دبون. و هیچ می محجوب دیتی جام جیان دکی یعنی هیچی پس ما می ما خوارزی ما برازی ما وانا تین جمع هی ما ناس ناکن گله کجی. بیم قامی یعنی زحمتی ما پرکشان هم کیف خوشی هم خمگینی ما بافدور جیان کر. می میجی حفظ دارو کی مهنا. وقتیم درکتن خواه که ما نزوجی ما بوده دیتر خواه ما و برای من تفت زوجی بون ام کت نزیندانه او بتنا سری خوامان و لیتشتی که ما کیف خوشت که بوی حالی جی او زارو کلوب دایی که خوتن را و نه دایی که ترکا هفدو کر و نه زارو که هفدو برده به هف را جیان کردن چقدر ازیت جیکشان بن هفت جهه کوچ بر جیبون لدیس جی خران نبون ام دبینی یه گله کا باوی آل جی موانا کتنه ری خراب کتنه چیکای مزارو که ما کس نکته ری که ولو کس نکته تشت کی ولو او به هر جیان کردن و به هر هر تشت خوشی جی نخوشی جی حتی مزن بون بخوا زوجین و کی حواله کرم جدا خویا کرن براستی اگل زورام هود چه اوین او قص حس کدیه ما او قص چکیه ما چون ما یک ندید یعنی بدهاج پس ما همه ما یکو مرا در کتن و حتی بگه ما الباطا ما بدها ولو چون یکو امنال جمع و وفات کرن اوانا براستی هنه کی زحمتی دهندرو ده جیده اما چکوش مرا دهاتا گوتن مد بیست کی چو یکی مایا هنه کس بهنطنگی جی جمعره چید که لیش برکو ما هر تشت دابو وی عیشی چکا ما یعنی آزادی اما پیشی هر تشتی بو شایی اما زنه وکو نهام نفزارو که خود نوی خو فلانه دنه اری زحمتی هم دکشین انه والی اکرم جدا خویا کرن اموانا مناس ند کرن بدها نویم چی بونه مثلا از گلک جوام ندیت بون چاوین بوانه کتو بو اری ولم راسته مال با تو پس مام یه در دوری مثلا گله کبون دناب مهوانی مدا سخرت کردن دشغلی مدگو اوی کیت گوی فلان کسا مانش هنگ جی مبدره باوا ناست کردن یه دیا من ناست کردن و هنگ جی جی ده جاراش مرا گوتن نهاج از گله کاجی پرد غلطینم مثلا زانم یه میا از گازید کم بناب نه او فلان کسا ولو ام پرد غلطینم ام زحمتی دوی هلی داد کشین یعنی مو خمگین جید بی براستی جی اینه که اوگ دبیلی مجبوریه یعنی جان اوه یعنی ام چاو اکن جان اوه خود دما ما پیشه که سقنطلی در واز دوی یعنی سقنطی وی مقامی ام جی زنده در کتن راستا کیف خوشی که ماگو که ماگو اما من آزادن اما تبی جی دهلا وی مثلا ادابتاسیونیم سالمش بکن یعنی جدر و نواج واقع ده ما گویا حاجی دومادی گوت یعنی دی نواج واقع ده شیوا ساته گوارتن لباس ساته گوارتن رابون نشتن ساته گوارتن رزداری ساته گوارتن دبیر ادم پر زحمتی کشینن مثلا مینا کس بدم دناف ما دا سه سال ما کفری نکردن یعنی بجن هنگ حریم بجن سخیف هنگ بجن چیر ما نکردن و جمارا پر عجیب جیتن این ها جواب که دم مثلا لامبری درونه و راحتی کاری چه نکاره چه او کاره کفیه بکی اما ات ماید میره ولی بشکل وام مزد دکن ام جان واشیار دکن بیشین ور ناب یعنی اونا نشی وازی میه فلان اما بیا او دوانه دم مثلا مرا به زحمتی دکشینه و دوما دیجی مگوت یعنی دهلا اف برجامدی حنگی کتیا پیش دا
یعنی ته هی جواگه ده ته مثلا چوه نزیگی که بیت نزانه اوی زحمتی که بخوره تینه وگه ده تره جی مثلا روژانه از جی مثلا برای مجی یعنی زمان ده حیاج ماتیم صبح راد بین یعنی او سپورا خواه زندانه سه سالی مات کر هم بردوام دکن به مشه به بازدانه به مثلا ستیم احتاب واده چم احتاب رخی وی علی جی صبح سپورا خواه دکن هم بینا احمال ناکن بوی تندرستی خواه پرتوک ما هاو مل زندانه ما آنی بر خلاصه که و جم زندان داوکا و آفت مگو زندان دا کپانش جدر وجی برداوم و یه نیدن دوغش یه نیدن بی آشما باشلما تمام دا زوی نهاد نویسم او جیم خلاص نکیم تشتی گونه های آنی خوبی و مجول دکم اوه ولم مکتوب اک جوالی خوی زندان رم ریکر مفوتراف گردم جوار منی حاضر کنه جوار ریکم و گیتری جینها حلالی حاضر به دوستی و که وارجی حیاج ماتم زمان خود در باست کن. بیچه همه تشتی و که اولی کرمن تشتی که کن هاست خلی مجبور بکم ساده جه مال باتا و در دورن بس مامن اکو از بوارد دمو دستینم ام لمال نو نوی خود هنه که ام بوار مجبور دبم میجی مکتوب جه والا را نویسی یه گرتی گهیم مکتوب جوا نویسی مشیان کو به توان زمان چی بیه چی بیه من نمی‌جنیت از ویناژ و عرب شینم یه فوتوگرافی کم الواد اگر تو اینی کم به تلفنی خود کشین نزی واژ و عرب شینم نه یه من اوکه پرتوقه کم هاو مل گرتیگه نویسی بو مشیانده بو یا جانم بو مشیانده بو مال نهال جنب رازیام من آلمانیا یا وینا هم تمام نکر بو من عجله چی بو گویی ای گرتن هوالا گویی نگرتن من هما قفات كيلو ومن بير راك تاكل وفلان مشيان اجي نهام قبل كي جمره بيننا زي السرخه بت منك ومي تشاب كن كو جمره وزاتا تي سبق وقندي مال هذا خي بويا الجما نورا اسبس يعني بجن جهنم درسي تركي ولي بيناسا ديك ما حقا جنات درسي انا جهنم درسي مازال ما تقول كوزدر بكم دورا قندي ما و دورا هزخی وانا هر که وره که شکیه را کرجه بیرانه کمل بره هیا مدگام از روز تیر هلوه در گره هوانا اچو بانسا دوه نوالا هسپسته مشکوار بنوه نوالا تیر خو تماشه کر بانا همچو من بنوه محلق محصی گرت بانا ولو بجی وکا اوکا مای بیرانه می بره یعنی هر کویا بالا اوام تکشه اکجه او تا دی ام الوه ده مازم بس نسیبینه ام زندان ده مالباتات نسیبینه نسیبین جمره ولو اوك ندات يعني وكي مثلا بجن جهه كمان وكي وكي ما مملكتي ما اوجي بماشيرينا جهه زاروكاتيا مثلا لي مازن بو متخوص الواد رازولو بقرم وا بيراني خو حميشكا از تازا بكم زولو او بكم ها مع الاسف او درفتي ما جنهانينا حتى مثلا ما قدو ما دي ما قوتي حتى موينا بشيراني قفت لكن امن قوينا جبيك بينا او جوك خيالك بما راحتان هاد ميني تشتاكو متخوصا بكن اف بو وكي تجوكو ما قو مرنا ناف مالباتي هنا زم عبدو ناس بكن امی بچه وقتی آواکی من اگه شیلات میاد تلوان آب کن، این کت بچه ولی تعلیمات واری امر واقی نه، هنگ بشیلات تلو آب کن فلان، باز از بچه بچه پرس کی عجیب واره، چون کی میگو زارو که ما بچوک وقتی ماتن کردن، باز وقتی نه از بواره تاخوم هیچ موه کل بچوک کن، مظن بونه خودی زارو کن، زارو که آب قاسی واره هات نه، باز وقتی کره من آن کچه ما بچه نمیابو، از جات تو حافظ فلان میزد کن. چما؟ اولش مرا عجیب تی، یعنی ولی چون کی از بواره نمامه، سه سالی گوتنه مسئول بجنم به هوا از مرد ها خوش تو بری مز وقتی کو بجن یا بو اج مرا ول عجیب ته توافتی جاگه کرم وقتی چاغب چوب هتا آمده جس شو سر وی پنجره احمد گو یا بو یا مو گو اج مر نه بجی یا بو گو بجم چی مو گو بجی حوال 5 دقیقه پونیجی گوناز بجم یا بو حوال چی نه به مو گو والا بلی چت به مو گو دشنیا ته پر باشا اوزه جو کی یعنی زحمت کو تک شین یکجی افتشتی انا نه چم کی او ادپتاسیون مو گو ان مرا دا پر پیوستا انا زعمتي قمت كشي نك جافي هنا ام بيجن والله خوزي اخو ما مبشين يعني ما النسيبين انا ما بو النسيبين قد شخم ناجي نذكر براستي جي خوزي امش بروي كي وكا اكرم جي غوتي النسيبين قد تنابو خوني من داهي هرتم دورا غوند دورا هزخي بو خوزي ام بو كو براستي متكو كو زدر كم ازي عولي لهر دري كردستان زي قرهم ودر فتيم هابن جب راستی هنه کی شرط مرجی کو هم نهاتی ده وکی حوالی اکرم جی گوتی هم نکان هر دری بگارن جی یعنی او جی وی هر حال ده بی خیال اکش مارا حکر روز اکی درفت چی بیم کاربن دیسا
پیوشکی خونم بلکیز کوکس کارم مزی بگرم ولاد شدی میگو مشخوره خوزید کرد او دورا گنده ما براستی جی ما 36 ساله مثلا لوی گندی جیام هر کفرک هر دارک هر رزدکک بیرانی نمتی دهنه اش بروی که خسته کام اوک و امواد را ببینن شخوام بهمیشن گند رونه نو آن فلان کن راستی تشتی کیولوژی نینا چکو زاروک علمی نوادره ایدی کس قیمه خوب وی جانه وادره اولو زوره بینه اش بروی که امنا به علامه مالکی تیشن اما اوسا املی بگرهانه سرکی ما او در جردی بدیتانه وی باش بو بانه او جین ها در فتن نینا براستی جو خوزی همونه که مجبیر که منه گوتو بو مدگو همه متدیه من رضای بوم حاجیش اوانتاجلی بو شانسلی بو اولی کردستانی بو مدگو همه از وی جای بگم کردستانی از تیر آوا کردستانی بخو از تیر وی هوا وی پاکش از بکشینم گشیم زبو نسیم یقاب توزا از بکشینم از زکی خواه و میجی ملو اکسیجان اگه خوش از بگرم خواسته که مجی اف جی بو و مدگو از تیر دنگه کری کرده جی بکم چیتر جی وادره جدنگی انسانی وادره. آه، اوجی خیال که می‌بود ولی آونا جی هدیه دی پکتی. دا خوازیم توش دنبال داوی اوا مد زندان دا پر زحمتی مدیتن. زندان بسیاری خوا جیش کنجه. یعنی بلکی فزیکی سری اول دا فزیکی مات کردم و پاشی به پولتر کنار دا بهتر. وکیش کنجه مراز مرفلاتی. هر انسانه که هنکی خیالی وی هانا. هر انسانه که ادعا که وی هیا. عمل پر ایدای خو خیلی خوب میشه. خسته کامجی آوا او تدیم گم گو پرتو کم های از سر ویه نکی خفتم و زیوی چاپ کم ولی تشتی کو حیاش مبی پای ایدا خو می بمشن هم جیدا خو بناگرن او خسته کام ها بری کو ما بوی گلی ما چیز دستی مبی همی تخصیر ناک مطلوب ام بایوانا گرتن لفاق قدر یک ماند هیتنه لوا درجه تنبون، افتر حمی زبی پنبویه و گاو دیگه نه باز همی کتی برای